عزت و میروک، داستانی عاشقانه و معروف در بلوچستان. داستان ملا عزت و میروک یک داستان غنایی بی‌نظیر است که در بلوچستان اتفاق افتاده و هم‌اکنون آوای دلتنگی عاشقان و لیکوی مادران این سرزمین است. تاریخ دلدادگی عزت و میروک به درستی معلوم نیست، اما بنابر روایت‌ها ملا عزت و ملا فاضل هر دو از شاعران یک دوره و همزمان بودند. تاریخ وفات ملا فاضل در سنگ قبرش 1232 شمسی و یا 1854 میلادی ذکر گردیده است. عزت در یک بیت بسیار زیبا و واضح خودش را معرفی کرده است. اسمے کہ عین و زی انت، تے یا ہوار کنت، ابن دلام ہینت، ابن دلام ہینت، پنجگور مقام کنت۔ در اینجا معلوم می‌شود که اسم پدر عزت لالا و اهل پنجگور بوده است. می‌گویند به پیشهٔ زرگری اشتغال داشته است. نام کامل میروک میرم خاتون بوده، ولی او را به لحاظ دوستی مهروک یا میروک مسما دادند. اسم پدرش صالح محمد بوده که بعضاً وی را سال محمد یا سالوک می‌گفتند و اهل و ساکن پیردان، روستایی در سرباز بودند. خاندان میروک را رئیس و خاندان عزت را مگسی گفتند. میروک از کوچکی با پسرعمویش نامزد بوده است. خداوند به او چنان زیبایی داده که شهرهٔ خاص و عام بوده و اگر بگوییم که میروک در زمان خودش سرتاج زیبارویان و یا ملکهٔ حسن بوده، گزاف نیست. به سبب همین زیباییش از سردار و مهتر گرفته تا کهتر و از عالم گرفته تا عامی، همه شیدای حسن میروک پیردانی بودند که عزت در جایی نغمه سر می‌دهد: مادر لاڈیں جنک ہمے یک انت، درچک ساہگی سارت ہونک انت، عاشقانی حج مبارک انت۔ می‌گویند زمانی که تعریف زیبایی میروک سر زبان‌ها بوده، قبل از همه ملا فاضل فرزند چاوش رند به دیدن او می‌رود، به هدف این که بتوانم از میروک خواستگاری کنم. ملا فاضل به سبب شاعر بودنش آدمی صاحب نام بوده که همه او را می‌شناختند. وقتی که ملا فاضل در معیت یک همراه به پیردان می‌رود و پیش پدر میروک مهمان می‌گردد، در آن لحظات سال محمد در خانه حاضر نبوده است. آن زمان رسم بر این بوده که پس از آب و غذا به مهمان قلیان، همان چلیم، می‌دادند که از خانه صدا می‌آید: «بیایید چلیم را ببرید.» همراه فاضل بلند می‌شود که فاضل او را نمی‌گذارد و می‌گوید: «خودم دنبال آوردن چلیم می‌روم.» وقتی که دنبال چلیم می‌رود، خود میروک چلیم را به فاضل می‌دهد و سوال می‌کند که شما چه کاره فاضل هستید؟ که در جواب می‌گوید: «من غلام فاضل هستم و خواجه، یعنی واجه، در خانه نشسته‌اند.» پس از آمدن سال محمد، ملا فاضل از او میروک را خواستگاری می‌کند. سال محمد از خانواده و نزدیکان نظر می‌خواهد که این مرد برای دامادی آمده است. یکی از زنها خودش را به میروک نزدیک می‌کند و می‌گوید: «فاضل همین بود که دنبال قلیان آمده بود.» میروک در دم نظر منفی می‌دهد و رضایتش را انکار می‌کند. انکار میروک از آن جهت بود که فاضل صورت و هیکل زیبایی نداشته است. می‌گویند پس از فاضل، ملا بوهر هم به خواستگاری میروک می‌رود و نیز به هدف نمی‌رسد. وقتی که فاضل در معیت همراهش از پیردان برمی‌گردد، در راه این مصرع‌ها را می‌سراید: بل کپوت کوکوان زہیر نالین، کاسمی چات مرغ اول سالین، کرامگانی شاہی شکرگالین، بازل تئی سبز و چم دوین لالین، من نصیحتاں زیر نہ سرحالین، کپوت من کاسد بہ وکاب بالین۔ همینطور پس از فاضل و بوهر، سردار حسین خان ابن محمد علی خان، حاکم قلعهٔ سرباز، به آنجا می‌رود. پس از مجلس و مصاحبت به سال محمد اظهار می‌کند که برای دامادی آمده است. از آنجایی که او سرداری بوده است، سال محمد او را زیاد احترام می‌کند و جواب مثبت می‌دهد. اما قبل از اینکه خبر قطعی شود و نشانه و نامزدی رد و بدل گردد، میروک با لباس زیبا و یک جفت خلخال یا همان پازیب از آن طرف رد می‌شود که از مجلس یکی به سردار اشاره می‌کند که نامزد شما همان است. سردار با دیدن میروک می‌گوید: من داماد نمی‌شوم. از این گفته سردار همه مردم شوکه و مات می‌شوند. پس از لحظه‌ای یکی از سردار می‌پرسد: چرا داماد نمی‌شوید؟ او در جواب می‌گوید: خیر است، ولی من داماد نمی‌شوم. وقتی مردم پیله می‌کنند که ما باید بدانیم و عیب و علت را از سردار می‌خواهند، سردار در جواب می‌گوید: اون هیچ عیبی ندارد و هرچه از وصفش بگویی همان طور است. اون تنها یک عیب دارد و آن عیب این است که میروک عمر ندارد. عیبش مرگ است. من می‌دانم که او زنده نمی‌ماند. چنانچه من با او ازدواج کنم، پس از مرگ او من هم زنده نمی‌مانم. اگر هم زنده بمانم، دیوانه و مجنون می‌شوم که این برای من سرانجام خوبی نخواهد بود. سپس دنیا مرا به ریشخند می‌گیرند که سردار حسین خان از سوز مرگ زنش دیوانه است. این برای من درست نیست. در بلوچی ضرب المثلی داریم: جنین چوک گور دوکان انت. مانند دوکان بقالی است که مشتری یا همان خواستگار پی در پی برایش می‌آید. حالا نوبت به ملا عزت می‌رسد که از زبان ملا فاضل توصیف زیبایی میروک را می‌شنود و قبل از دیدن میروک عاشق او می‌شود و مصمم برای دیدن میروک تلاش می‌کند. یکی از روزها عزت برای دیدار میروک و آزمودن بخت خود روانه پیردان می‌شود. او به پیردان می‌رود و یکی دو بار دیدار میروک نصیبش می‌گردد و در می‌یابد که حسن و زیبایی میروک از آنچه ملا فاضل و دیگران گفتند دوچندان است. عزت بیش از پیش شیفته زیبایی او می‌شود و صبر و قرار از دست می‌دهد. او پیش پدر میروک قاصدی برای دامادی می‌فرستد. اما سال محمد در جواب می‌گوید میروک برای پسرعمویش نامزد شده است. ولی این جواب به سر عزت فرو نمی‌رود. او مسلسلوار و پی در پی قاصد روانه می‌کند و دست از این کار بر نمی‌دارد تا اینکه سال محمد و مردمانش به یقین می‌رسند هیچ جوابی به خورد عزت نمی‌رود. پس مشورت بر این می‌شود که از او آنقدر مال و مهریه طلب کنند که به راحتی راه آمده را برگردد. آنها از طریق همان قاصد خود عزت را طلب می‌کنند و در مجلس مال و منال و هستی بسیار زیادی درخواست می‌کنند، به خیال اینکه عزت نتواند بپردازد. اما عزت به خاطر عشق میروک همه درخواستها را بر دیده قبول می‌کند و مقداری لباس و طلا هم به عنوان نشانگی دامادی به آنها پرداخت می‌کند. عزت برای تهیه تمامی خواسته‌ها و مخارج عروسی از آنها مهلت می‌گیرد و برای آماده کردن به سفر گوادر می‌رود. یکی از روزها میروک به همراهی چند دختر دوست و همسالش جهت شستن سر و لباس به کور سرباز می‌روند. پس از لحظاتی کاروانی از پایین دست ظاهر می‌گردد. در این مدت میروک و دیگر دختران در آب مشغول شستشو بودند. دوستان میروک به زودی می‌پرند، لباسی می‌پوشند و جای جای خود را قایم می‌کنند. میروک که می‌بیند کاروان نزدیک است و فرصت ندارد، در آب می‌ماند و با تکان دادن سر زیر انبوه موهای سیاه و بلندش کاملا پوشیده می‌شود. اهل کاروان از دور می‌پندارند که در آب پری نشسته است و از نزدیکتر که رد می‌شوند جز تپه‌ی موی سیاه چیز دیگر نمی‌بینند. آنها کمی می‌ترسند و رد می‌شوند و به بازار پیردان می‌روند و با مردم آنجا این منظره را بیان می‌کنند. مردم می‌گویند چیزی نبوده، این همان ملکه حسن پیردان است که شما پری پنداشته اید. صبح روز بعد سرقافله کاروان به دیدار میروک می‌رود و مدتی چشم از صورت زیبای میروک بر نمی‌دارد و سپس لب به تعریفش می‌گشاید. این دیدار برای میروک شگون و نیکفالی به همراه نداشت. می‌گویند تیر نظر آن مرد شورچشم قلب ملکه حسن پیردان را شکافت. پس از بلند شدن و رفتن آن مرد، میروک مریض شد و بعد از 3 روز بیماری دنیا را وداع کرد. میروک از دنیا رفت و برای بازماندگان آه و افسوس بر جای گذاشت. از آن طرف عزت با چندین بار شتر اسباب عروسی از راه رودخانه سرباز زمانی به پیردان می‌رسد که مردم در حال جمع کردن بیل و کلنگ‌ها و برگشت از مراسم تدفین میرک به خانه بودند. عزت این خبر را باور نمی‌کند تا وقتی که به باور می‌رسد و می‌گوید: ارمان پہ دریں میرم ہاتونا، گون نہ کپتاں کہ بواناں یاسینا، پہ ہزار ناز شکلیں گینا۔ عزت از آن پس تمام عمر در شیدای مهر میرک به سر می‌برد. زمزمه‌هایش در قالب هفت قطعه به تعداد 300 بیت شعر است که تماماً در وصف و درد فراق میرک سروده شده است. آرامگاه میرک در پیردان و اما از آرامگاه عزت دنیا بی‌خبر است. از همراهیتان متشکرم. عبدالحکیم لاشاری.